السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر تے، امید کراں تساں ٹھیک ہوسو، تہاݙے کم کاروبار ٹھیک ہوسن۔ سنگت، ساݙا اپݨا تہاݙا پیارا پیارا چینل محبوب سناواں 620، جئیں ساکوں سبسکرائب کر گھدے، ٹھیک ہے، جئیں کوئی نہیں کیتا سبسکرائب کرو، فالو کرو، کمنٹ کرو، اور کمنٹ دے وچ لازمی کوئی لکھیا کرو۔ ناشتہ کرݨ سناویں آئے ودے ہیں، ناشتہ کرݨ ماشاءاللہ۔ اساں روزانہ سناویں جلوں چکر لاؤں تے ناشتہ لازمی کر کے ویندے ہیں۔ دوست ہے اپݨا، تو ٹھیک جان دوست، ماشاءاللہ۔ سمجھدے پئے ہیں تو سناواں شہر نظر آندا پیا سی، ماشاءاللہ۔ سناواں شہر ہے، ماشاءاللہ۔ اساں ہک ݙو دوستاں نال گپ شپ مریسوں، انشاءاللہ تعالیٰ، او دوستاں کوں سݨویسوں۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی، سامݨے سین دی ہے، اے سناواں شہر دی ہے۔ تہاکوں نظر آندا پیا ہوسی، ماشاءاللہ۔ اللہ، اساں ہک دکان تے کھڑے ہیں، اتھوں واݨ گھنݨے، واݨ دا پتہ کریسوں، ماشاءاللہ۔ دکاندار ودا کوئی نہیں۔ ہاں سائیں، چاچو، اے کݙے ڳیا؟ اچھا، دکان خالی ہے، دکاندار کݙے ڳیا ودے، ماشاءاللہ۔ ݙسا تے پنا۔ اے سنگت ݙیہدے پئے ہو، دکاندار کوئی نہیں، ماشاءاللہ۔ تے حافظ صاحب کھڑے تھیا، دکاندار کوں سݙیندے پئے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے واݨ دا پڄدے پاسے، اے سارے واݨ پئن تھے۔ ادوا اے کتنا کتنا کلو لڳسی؟ مختلف ریٹ، 360 روپے کلو۔ او وی 5 5 کلو لڳسی؟ جی، جی۔ 5 5 کلو۔ اچھا۔ اے سنگت توں ݙیہدے ٻیٹھے ہوئے۔ واݨ ہن سارے لڳݨے 5 5 کلو ہن۔ اے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اے سارے واݨ پئن تھے ماشاءاللہ۔ ݙو کلر کیتے نا سا ماشاءاللہ۔ نظر آندا پیا ہوسی، ہک نیلا کلر ہے، ٻیا پیلا کلر ہے۔ سامݨے نظر آندا پیا ہوسی۔ اچھا جی، پیسے انہاں دے؟ 2550۔ 2500؟ 50۔ 2550 روپے سی۔ اے تاں سناواں شہر نظر آندا پیا سی، ماشاءاللہ۔ اساں اڄ میڈیکل سٹور توں دوائی گھندے ہیں۔ اے دوستاں کوں نظر آندا پیا ہوسی۔ سوہݨا، سوہݨا، کیویں حال ہے؟ میݙے ݙیکھ ذرا۔ میݙے ݙیکھ سیندا۔ اچھا، ترائے ݙٻیاں سمیکس دیاں ݙے ݙیو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر خیریت ہے؟ طبیعت شبیعت ہے، خیر خیریت ہے سائیں؟ اے سنگت ہک ساݙا دوست ہے۔ تے حاجی صاحب ہے، او پچھدے پئے ہیں، کتھاں ہوندے؟ حاجی صاحب کتھاں ہوندے بھائی؟ گھر ہوندے سائیں۔ انہاں the interview کیتا سے۔ تے او سارے دوست جیڑھے نا ساکوں ݙیکھ کے خوش تھیندن تے کھلدن تے ساݙے نال گپ لیندن سائیں۔ نظر آندا پیا ہوسی سب دوائی ہے، اے سر دے درد واسطے دوائی ہوندی ہے۔ تہاکوں نظر آندا پیا ہوسی کہ شدید سر دے درد ہووے نا تے کنٹرول کرݨ واسطے دوائی ہوندی ہے۔ نظر آندا پیا ہوسی ناظرین کوں، اگر کہیں مریض کوں کوئی سر درد دی علامت وغیرہ ہے تے لازمی اے دوائی استعمال کرے، انشاءاللہ تعالیٰ صحت یاب تھیسی۔ اے نظر آندا پیا ہوسی تہاکوں۔ اچھا، او میکوں ݙے، او رسید وی کڈھ ݙیتا۔ رسید ݙیو سائیں۔ ہاں سائیں، او رسید میکوں ݙیسو ذرا۔ اے جیڑھے دوست ہن نا، اے ساݙے نال بڑا زیادہ مشکراں کریندن۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے دوائی دی قیمت وی نظر آندی پئی ہوسی تہاکوں۔ اے شدید سر دے درد واسطے ہوندیاں ہن۔ ݙبی دے وچ دو گولیاں ہوندیاں ہن۔ اساں ماشاءاللہ ولا روانہ تھیندے پئے۔ اساں کوں زیارت کرݨی ہوندی ہے، زیارت کرݨے ہیں ماشاءاللہ، دوستاں کوں وی ݙکھیسوں۔ اساں کوں زیارت کرݨی ہے، زیارت کرݨے ہیں ماشاءاللہ، نظر آندا پیا ہوسی ویندے پئے ہیں۔ زیارت کرݨی ہوندی ہے، اساں زیارت کرݨے پئے ہیں ماشاءاللہ، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ دوست کوں نظر آندا پیا ہووے تے کمنٹ تے لازمی ݙسو کیڑھا استان ہے۔ میرا دوست ہے، دے نال تہاکوں ݙساسے، اساں دکان دی کوئی سجاوٹ وغیرہ کرݨی ہے۔ سودے سودے چاتے ہن سے ماشاءاللہ، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ساݙی دکان ہے ماشاءاللہ، اساں کجھ سامان کل چا آیا سے، سنگت کوں ݙکھایا سے، کجھ ولا وی چا آسوں۔ کجھ سامان اڄاں وی کھڑدے، صبح ایندے افتتاح کرسوں، او وی ݙکھیسوں سنگت کیڑھی کیڑھی کوں سݙیندے ہیں، کیویں کیویں حساب کتاب ہے، اے نظام ہے ماشاءاللہ۔ تہاکوں پچھوں the set up ݙکھیساں میں، اے دکان ساݙی دا پچھوں the set up ہے پیا۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی ماشاءاللہ۔ اڄاں ساݙا کاٹھ کباڑ اونویں پئے تھیا۔ اساں اے وی سنگت کوں ݙکھیندے پئے ہیں، ایکوں ولا کمپلیٹ کریسوں انشاءاللہ تعالیٰ۔ اے وی تہاکوں نظر آندے پئن۔ جیڑھے دوست ٻاہر ہن، او پچھدن، یار، اے کیڑھی شے ہے؟ مٹی دے برتن سوہݨا، ایکوں مٹی دے برتن آہدن۔ سنگت، ڳالھ ہے ایویں تساں سمجھو، جیویں مٹی دے برتن دے وی مزہ ہی کجھ ہور ہوندا ہے۔ کرنا ہے، ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ نیکسٹ ویڈیو وت ملسوں۔